کسے کہ بخیل و مر انت، آئی اے بخل ہم بے نتیجہ نہ بی، آئی زندگی تنگ و ترش بی، آئی مال بے برکت بیت، آئی مال آئی نصیب نہ بی۔ اے یک۔ و کسے کہ وتی مالا پہ اللہ رضایا خرچ کن، البتہ مقصد گوں خدا سودا بہ بی، او مسلمان۔ اینکریں بلاہیں کار کنے، مقصد اے مہ بی کہ بگندنت کہ من چونیں سیٹھے اوں، چونیں سخی و دست پچی اوں۔ اے کار مکن۔ خدائے دیما بدار، اللہ ذات رضایا وتی مقصد کن، گڑا مزہ بزور، گڑا وشیں تامانی حاصل کن۔ ہم اللہ برکت دنت تئی جان تہا، تئی مال تہا، تئی اولاد تہا، تئی وقت تہا، سکون بے، مطمئن بے۔ اگر بیمارے ہم، ہم بیماری نہ مارے او مسلمان۔ انفاق المال فی حقه، اے باقاعدہ یک بحث امام بخاری رحمہ اللہ چہ رسول کریم صلی اللہ علیہ وسلم اے مبارکیں فرمانا زرت و موضوع کو۔ و حدیثی ہم آو ہمے کہ اگر حسد جائز بوتیں، ترا اجازت ات اے دوئیں جاہاں حسد کنگی، اللہ آرے مدے منا بدے۔ بلے ہما صورتی کہ تو زانتت کہ حسد جائز ہے و بغیر ہمشان دگہ نی، نعوذ باللہ، اللہ دگہ دات نہ کن، گڑا بگو اللہ آیانا پچ گر منا بدے کہ ما ہمے کارا کن۔ بلے چو نہ ہے۔ یکی و ایشی کہ حسد جائز نہ ہے و دومی ایشی کہ اللہ ذات گورا کمی نہیں۔ یا اللہ منا ہم بزور۔ یک دگہ نکتہ ہم شمے خدمت عرض کناں، او منی قوم۔ چی کہ ترا ہست چہ ہمشی دیگے عادت بنگیج کن۔ ما شما گندیں انشاءاللہ دیمترا بحثانی تہا یک روایتے کیت کہ آئی تہا مارا یک نائی یک کپے بابتا ہم سخاوت و تقوائے ترغیب و سکین رسی، دلبڈی رسی۔ نائے کپ چی ہے؟ سبحان اللہ۔ بلے تقوی قیمتی چیزے۔ چہ کسانینا وترا عادت بدے، مزنینانی ہم نوبت کیت انشاءاللہ۔ اول چنڈے نان، پدا چارکے نان، پدا کپے نان، پدا درا کایاں رندا۔ ہر نیکے نیارا دگہ یک نتیجہ گوں وتا گون بی۔ ہنچو کہ بدین کشان و زبران وتی گورا دگہ بدی کاری گوں، ہمے پیما نیکیں وتی پشت پدا دگہ نیکین کاری گوں۔ ہمیشہ او مسلمان مالا ہمودا کہ حق انت ہمودا بدی۔ ترا اگر اللہ 100 داتا، ترا 1000 جستا نہ کن، ہمے 100 شر خرچ کن۔ و چہ ہمشی بور ہم، چہ ہمشی بدے ہم۔ دیگہ روایتی دا مفہوم عرض کناں کہ جناب رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی یارا یک تبری دات و یک سادی و چیلکی، برو جنگلا، برو پٹ و گیابانا دار پچین، ہشکیں دار پچین، بزور بیا مدینہ بازار بہا کن، بور ہم چہ ہمشی و صدقہ بکن ہم چہ۔ صدقہ ترغیب ہم دا باقاعدہ۔ نو دار چنوکے چی مال و دولتی بی؟ بلے پدا ہم اے صحابی ہنچو کو۔ آئی کہ دی منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چیزے حکم داتا، اے زمین خیر و برکت ہمشی تہا ہیں۔ آئی دار چتو سہت ہم، بہا ہم کو، و چہ ہمے زر و مالا اللہ رضایا صدقہ و خیرات دیانی کو تاکہ باز دیما شو۔ اسلام ہے نظام و اے قوانین، منی عزیزیں برات و گہار و چک و اولاداں، اے ہما چیزاں کہ مارا دنیا و آخرت تہا سربلندی و سرفرازی دینت۔ خیر ہمشانی تہا انت۔ و چونایا انسان آرا ہمے کافر ہنچی قدر سخاوت کرن۔ و آئی وتی ہمے سخاوت نتیجہ برکتا انقدر وشیں زندگی اللہ پاک آیانا داتگ دنیا تہا۔ تو اگر ما اے کارا بکنیں، پہ ما اشی پہلو عبادت ہم بی تو برکت و خیر ہم بی۔